أصدقائي اليوم خلونا نتعلم بعض أسماء الدول في اللغة الكردية. ليبيا، ليبيا، أوكراينا، أوكراينا، عربستانا سعودي أو عربستانا سعودي، ميرنشينين عرب ين يكبوي، ميرنشينين عرب ين يكبوي، إيطاليا، إيطاليا، تونس، تونس، جابونيا، جابونيا، يونانستان، يونانستان. على سبيل المثال زيلينسكي سروكي كيجان دولتي، زيلينسكي سروكي كيجان دولتي يا، زيلينسكي سروكي أوكراينا يا، زيلينسكي سروكي أوكراينا يا. أو ناروهيتو كيا، ناروهيتو كيا، ناروهيتو إمبراطور ژاپۆنیا یە، ناروهیتۆ ئیمپراتۆرێ ژاپۆنیایێ یە.